دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت، مئے لبزانک آجو نہ انت۔ نبشتہ ءُ خیال بلوچی زبان ءِ ورنائیں نبشتہ کار ءُ شاعر زہیر حسین ئیگ انت۔ نبشتہ کنت کہ مئے ہند ءُ جاہاں لبزانک ءُ لبزانکی گل آجو نہ انت۔ ایوک ءُ تہنا ہما مواد شنگ کنگ بنت کہ روایتی آں یا باز پردگ ءُ پہمیان آں۔ مئے رجانک ءُ رجانکارانی ہم ہمے حال انت۔ مئے ساچشتکار ہم نوکیں دور ءِ نوکیں خیال ءَ درشان کت نہ کناں ءُ ہمک پگر گوں سیاسی ءُ نیگراہی گلی ءَ گوں بندوک انت یا چو مئے داب ءَ بے وس ءُ لاچار انت۔ پہ درور انوئیں وہد کہ بلوچی ءِ تہا ہمک روچ صدانی کچ ءَ گدار نویسانی میان استمانی تک ءَ چاپ ءُ شنگ بیتگیں گدار ءُ ناول ماں بلوچی زبان ءَ رجانک کنگ بئیگ ءَ انت۔ ایشی ءِ اگاں 10 درسد پائدگ انت، دگہ 10 درسد نقص ءُ تاوان انت۔ نقص اے واستا کہ اے کتاب کہ بلوچی ءَ رجانک بئیگ ءَ انت، اے کجام زبان ءَ تعلق ءُ کارمان دار انت؟ اے گیشتریں وہد ءَ انگریزی کتاب انت، بلے رجانکار کئے انت؟ رجانکار آجو انت یا آئی ءِ پگر ءُ لیکہ سیاسی یا نیگراہی گلی ءَ گوں سیادی داریت یا اناں؟ پہ درور انگریزی زبان ءَ چاپ بیتگیں کتابی تہا اگاں لبز گے کارمرز بیتگ تہ مئے رجانکار اشی ءَ کجام لبز ءَ گوں رجین انت؟ یا ہمے کتاب انگریزی ءَ نبشتہ کتگ، وہدے کہ لاہور ءِ اردو بازار ءَ اردو رجانکار ءَ سر انت، آیا اشی ءَ رجانکار واکی گوں ہما لبز ءُ گالاں گوں رجینیت کہ رسول حمزہ توپ ءَ وتی ماتی زبان ءَ نبشتہ کتگ؟ ما چشیں باز کتاب ونتگ کہ اگاں اودا لبز سیکس کارمرز بیتگ تہ بلوچی تہا اشی ءَ بدکاری ءِ نام دئیگ بیتگ، بزاں اشی جاگہ ءَ بلوچی ءَ بدکاری ءِ لبز نبشتہ کنگ بیتگ۔ اے پہ من ءُ پہ تو بلکیں بدکاری یے بہ بیت کہ من تو اسلامی چاگردے ءِ تہا زندگی کنگ ءَ ایں، بلے پہ پولو کوہلو ءِ چاگرد ءَ بدکاری یے نہ انت۔ گڑا باید ہمیش انت اول و اے وڑیں کتاب رجانک کنگ مہ بنت، اگاں بنت تہ ہما لبز ءِ جند گاجیل کنگ مہ بیت۔ جاگہے ءَ من کتابے ونتگ ات، آئی تہا اوڈیپس کمپلیکس نامیں گالبندے کارمرز بیتگ ات۔ اوڈیپس کمپلیکس کئے انت، چی یے؟ اے بن اصل ءَ یک مردے ءِ نام انت کہ آئی ءَ گوں وتی مات ءَ ہمینچو مہر بیت کہ گڈی وہد ءَ وتی پت ءَ کشیت ءُ گوں وتی مات ءَ سانگ کنت۔ دومی نیمگ ءَ اوڈیپس کمپلیکس یک سائیکالوجیکل بیماری یے ہوں نام انت، بلے واجہ اے آر داد ءَ اے گالبند ابید سوچ ءُ پگر ءَ ماتی مہر ءِ نام داتگ، کجا ماتی مہر ءُ کجا اوڈیپس کمپلیکس؟ یک گنوک ءُ بے سدی ءِ گنوکی ءَ باید نہ انت کہ ماتی مہر ءِ نام دئیگ بہ بیت۔ مئے لبزانک ءَ چے دابیں ردیاں سرریچیں ءُ اشی ءِ مستریں وجہ ءُ سبب ایوک ءُ تہنا لبزانک ءِ گلامی انت۔ داں لبزانک آجو نہ بیت، ساچشت ودی نہ بیت۔ اگاں ودیگ بیت، گڑا سک سلپروش کنگ بیت۔ چو منیر مومن ءَ یا چو ایدگہ لہتے رجانکارانی سبب ءَ مئے در ہمک روچ پہ میان استمانی تک ءَ بند بیان باں۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔